گله میگیرم صبر کرا طولا نگیم توش ما نو ری تو طولا مسئله که نه با نه یه نجولا تو که فایده تو کم بشم نه نه آن را خلاقی ایده نه بیشو والا ایده نه باز نه جلا عادت قاری صاحب قصاب 350 رحیم قصاب این پلازا جویه یه دنیا इधर कौन है तुम्हारा दूर नहीं है
सर पे हो जाओ